الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد بے رزق رزق دے بے اولادن اولاد دے بے ایمانن و ایمان دے بے روزگارن روزگار عطا فرما حاضری نوکری قبول فرما حاضرین دا ٹرایا قبول فرما جگہ مجلس پاک وچ گزریا سارا وقت عبادت وچ شامل فرما ذکر دا صدقہ سارے چھوٹے بڑے گناہ معاف فرما محبت اہل بیت عطا فرما معرفت محمد و اہل بیت محمد عطا فرما میرا اللہ غم حسین علیہ السلام عطا فرما پاک فوج دے سپہ سالار دی محافظت فرما دہشت گرداں کتیاں دی نسل عطا فرما وارث دا جلد ظہور فرما اور اس عظیم مجلس نو اپنے عظیم مقصد دے تحت دربار اہل بیت وچ قبول و منظور فرما یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد واجل فرجا آل محمد بہت سونی صلوات پڑھو بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين اشرف الانبياء والمرسلين سهري صلوات شفيع المذنبين وخاتم النبيين بالقاسم وما أرسلناك إلا رحمة للعالمين نبي بذات صلوات شبیر غریب دی ایک لمحہ بھی ضائع نہیں کرنا گناہ چند منٹاں دی نوکری شبیر غریب دی لاش اتے تسی سارے تے شامل نہیں سارے شامل ہو وہ اجے بین غریب شام دے واسدے نے چالاش تے لوٹی میں پیا آتا کر مدری لٹیے تے کیا نیا ماما فادی نسل آباد ہوئے مالک فریاد نسل آباد فرماوے نوکر کھلوتا
نوکر کھلوتا دیکھ رہا میرے پاس ریاض حسین جتھے جتھے تشریف فرما ہو اوکھے لفظ تو مجلس دی افتدا کیتی میں پھر آتا آئے بابا جی بابا جی بس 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 زندگی ہوئے حیاتی ہو بلا وجہ نہیں رکیا نہ میں تھک گیا ایک ظالم نے امامہ نہ آیا ہے چپ رہے ہیں زہرہ دالا سارے شامل ہو رہے ہیں دو جے ظالم نے ابا لٹی ہے کبا لٹی ہے تیسرے کمینے نے کرتا نہ آیا ہے خاموش رہے ہیں زینب داری کیویں برداشت کرے سو تیسرا یا چوتھا کتا اگے وجے بڑا قیمتی کمر بند ہاں میرے مولا حسین جڑ ویلے میرے مولا دی کمر بند کو ہاتھ پایا اس غریب دی لاش تڑپ گئی آواز ہے زیادہ نہ لٹو میں شریفا آمین میرے نال سیدہ معافی دے معاف کر چھو انصاف دا مسئلہ پوچھ دے ہاں کل دنیا دے علماء تو کوئی بھی اصحاب دی گزری ہوئے پارسیاں لاش بیٹھے ہو